كبراتن فتواتن تختاتل تشودن رياكت سوان كميك أنيهم عند حنينا ماتشم اسخا خملخ أنا إجزابير مسجن سلام عليكم كم زخماي كمتلو بعد ملو تسفاهم نبنا لهم عن فيديو حيزكم كسجرمو أبنا لهم عن فيديو قلنا قدم كاب نزل ربهم أرست قديات ويك أده حساسات مالتيو أقدم بيله قلق لكم وأبدي حريو نابي أكشن آتينا حابيرنا رياكت كنجبرينا مالتيو كالوتون أبقول يمكن سعر أبقول يمكن كن حزن أبقول يمكن يع خنبيلنا صون عمنا لهم عن فيديو نبتهم قدامه فيديو تاعت حيزكم كسجرت له تقدم أين رخبوكوا سحق أنت أوتاني صمدو بمنجستات كم زلوا خوينسي بولك أسبات ونس صمدو جلا زجمر سبات علو ركب زلوا ناي فقر ركبات صون إحنا خا نتأمرت كل جزية ويل كام كانوا لهم يجيب أن الناس اللي حاسبنا نقرأ من قدنا صمد 10 شومنت ونادلنا عندي ده حساس صمد 10 شومنت أول سعيدن لفعتين جلا يكون زكايد ويلهم إذا من يشوف ما قال جري إمونن حدا حاونا لون نساتهم يوم كايدو هلينا مالتي سلازي مساعتهم حبيرهم يوم زيهم تصميدوا من إحنا هنتصمد أبشوخ نوقعنا مالتي كن سحقنا نقرأ من قدنا إنه يسقل مالتي أقلنا هنكلينا زرع أبو فقيدهم ليه مسلم طرحهم تاريخ مسلم حج كان أي تا حدا جزية سئلنا مالت حلف النبلها وهيك بتعام من فرح أنا جرسي لومي بزيت فرح مالكوا بزحات سبات كناتي مسألنا له تاي نجور نام والجميرة مالو فحتيروم قال يوم مالتيو بعلهم متسألوا بصرون خم زي جبر تقول نجزعم زعنا أول صنحو قامتي نازل يخونوا دقفتي نازل ودبات حجي تمتسألان تاي نجبري واللي جميرة مالو مستهزو مالتي شو بزعبان تاي تزاريوم من يوم زاربوا زلون تاي انت عينة ملقطات يوم زحلفوا زلون زبلون نقرأ من قدنا دنسس كنا بلقينا let's go كوينات متسألوا سلزي أنت PLF منجستي زول حزي كوينات أنت متسيو منجستي يهلو كلاي تقادلتين أي دوموز يوسخلنا مالتيو سلام وصل فقري بمالو إذا قد أيزي بعتوب بزح ميديا تتقال وصحيب وسلزلو أبتنا يلوم ما عند قد أي نوري أيز خون دوموز يوسخلنا أي دوموز يوسخلنا حتى أعلو مالو بزحات سباتون بخالي عين خري وجميرو مالو جن استفلنا قريه ولن دوموز يوسخلنا إزبل كنرئينا مالتيو قال سبات قبل علينا ما خلايا منجستي كوينات كوجي خليو انتبلو قال امكا اي بزحات اطاطات سلازلون بزحات ازيوم زت حساسو غداياتن سلازلو قبل علينا زوجو زخون يكون عينت وقن كويناتن كلو اي كلن الوم ززاربون مصيوم مالو مالتيو انتايو ጭብጦም ابتنا يلوم عند غداي كتسمعوا اخم كنسمعينا طقلالا ابي احمد نيرترا كورر يمبال كيروس لبي كجبر يجبو أيو يلزارب زلو غازيتنيا خليل عبدو بفلاي نكيروس سي بستفلي ملكعو لب كجبر يجبو أيو نجيري يقسم عني كألن زعينته أصاغري ولا لا انتا أيلو نيرو نمنتا كأيو كيروس زي سمو عزبل أفتنا يلوم عند قداي كتسمعوا إخم بتقل الله مالتيو أفتنا يلوم عند تحستو قالو تقالا ساي دفار قلخو نخيليو جن قرب لبونا بودل تبليا أمود أتا منجو حماسن إسرائيل زنبرة وطت كل تعمتن لعليون زجبرة وطت مالتيو سبتمبر 7 زبحال زجمرة بتشعو أب مسجد القعسة زبحال مالتيو شعو أقات إمو زنبرة من البات إسرائيل كل نقايلهم نساتهم إيش اللي زخونا نجر فتيرهم بالحريقو زخون السبات عقيتهم بلغات وتجميرو بزحات هوستيجن ويكاز تعقوا السبات بونا بيلو بزحات نجارات تفتيرهم نيرم يوم مالتيو إسرائيلون بس بزحات عدتها تتناخفات اللي تصنحت قد أيو حججن هاندو أوفر جيرهم اللي مالت ننو على تومسي مروحاتهم ويكا أب كوينا استعجتو سباتهم كلاوت جميرهم بزحات سباتون حقوسهم يقول صلوا ولو سلام كجبر لهم كأن نجرا من جننا نتمنى مالتيو أمود أتعود أبا جنرال أركان مالتيو زبلو لني مخنياتو قدمو ما يفلطوم برا بتجراي زنبر خوينات نخمت خابز جوبر سبات حدا نسيو حجون تخصص أيوة بتقداي نسو زبل كسحيز اللومات يلا أركان لوه ناي فدرال منجست وين تجراي أعطيهم نبرة نتي خوينات كم يولعون زيهم كلهم لهم عمنا لهم عند فيديو ده حساس جبر لهم تحسطاتيهم نسخاتهم كسام مود أتان حرد أتخاتاتي لكم أمود أتادم هنات زبل رئيتون نقدفكم سلت خدو مالتيو أزي زلعلى كبرن موسان مسجن عن زلني كسام مود أتحجون مساكم تصنحوا أي طرات أرني من الناس channel زي حدشتيكم حدشت خوينكم سبسكرايب لايك
ካሜን ሼር ብምግባር ናብ ካልኦት ክትባጽሑ ነባራት ኮይንኩም ሃናጻ ርእይቶ እንዳጽሓፍኩም ትከዱ ከዓ የምሕጸነኩም ብስራት ኣምለሶም ዝሃበን ርእይቶ ብኽንብብ ንስኹም ከዓ መዓዚኹም ንህዝቢ ኤርትሪያ ክትክሕስዎ መዓዚኹም ንስኻትኩም ሲ ክትክሕስዎ ኢልና ኣሎ ማለት እዩ ወለክ ኣፍታ ክሓስዋ ዝተባሃልና ኣላ በታ በደልና መጠን ክንክሕስ እንድሕር ዳልና ኮይኑ ንክሕስ ንሳቶም ከም ብተመሳሳሊ ይክሕሱ ማለት እዩ እዚኣ ናተይ ለበዋ እያ ንስኻትኩም ከመይኹም ትርእይዋ ኣፍታ ርእይቶ ቦታ ጽሓፉሉ ኢኹም ማለት እዩ ተኽ ሽደነይ እልልታ ዌልካም ማለት እዩ ከመይ ኣለኺ ድሓና ደቐኒኺ ከመይ እንኳዕ ብድሓን መጻኺ ተመሊሳ መጽያላ እልልታ ማለት እዩ መብዛሕትኹም ትጽሕፉሉ ኢኹም ሓሊፍኩም ወይ ከዓ ትነግሩን ኢኹም ስራሕ ስለ ዝኾነ ኣብዚ ብጣዕሚ ኢምፖርታንት ዝኾነ ታይም ስለ ዝኾነ ኢና ንጠፍእ ዘለና ኢልኩምኒ ኣብ ስራሕኩም ኣሳዱጥ እየ ዝምነየልኩም ማለት እዩ ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ሃሰስ ንበሎም أيازر أبروخ أنت فقيدو مس نمرعوهم دو أيازر أبروخ يوم كفقدو زلوهم زوم سبات تساميدو ملو بعلاتهم مالتيو فقر بفقري أخوينا زل عدي نمرعوهم دو ساي نمرعوهم كمرعو يزلوهم برزياتهم كلتا متشوات مالتيو نسون تايوات نسو حس أبوي ستة نسو حس أباز ستة زيوم بتصبقيو تمرعوهم يولوعنا بصرون كاري أكشن كنسرحنا هنا مالتيو سينا تمرعوات قلق بزبل تعوجي خوينات مسا هيلا ديتكم زيبل إنه مكرانا خام نركب بزعا هيلسي مرعود مرعي حيشن ناي مرعا قداين إيشتلي كم علال أجينا أنت خونة صبغي مالتي قصال ناس كنا وناب أيازر أبروخ كن كسجرين أصيلاتي كل شيء أطعمك كيلن أطعم دبل كاي صبغ فرقهم يتر يمزي أطعم دبل كلام حكين كامل خاتم دو أنا تقول لي من حاجة أتا كاي تصامو دخلوا نحن تصامينا يرنا قرمي وبا أيتو تون عنده صمدو حجندي حق نقر يا مسكين صمدو كاي تجمرت نحن تصامينا يرنا اليوم أنا هنا كان صمدو أي صمدو لنا بهلا حكياتنا فكر عم بيبي سمعني قدس مكي مثل يقول خلص ما زي أنت حسب اللي تكا قدس ميكي إيه قدس ميكي أساب زي خليه وا إلو مخاني كونكور جن نتوم صار كانت طريحة الرئيب نتوم حتى يعني الرئيب زي حاجة زخون أوان أماني الهوسبيتال زبال لنا عودات محكمة مالتي ويكا سنة أمرو أبناي ساعات سبات حكموا لبوتان دي حجي كلتا سبات أو حكموا حالة دكتور كمرمرو موصي مالت حكم إنهم مسودو حجي حشوهم زورهم كلتا سبات مريسو حجي نتحدى أمنتا يكون تاتكم زركب حاتي تو حجي النسخاس من يتبليلو أنا ملأخي العرسي يصوعيلو حدا مالتي أنس نبع عليس ملأخي يزبليلو حدا آخرت ميل سعيو سبب ملأخي خوني له حدا دكتور مالتيو بقى زي تردي وخلو له مالتي قليلو خيدو نسختها أخذ مالت تأيو تردي كسحك حشو يلوكو يحاسيو نو أنا خمسي ولا ملأخي لأخكوني لي بحال حجر ماس قدس ميكائيل خيلاتوس مجمريا أبزي خليلو دحراي كاس قصلبيلو نحات أني زرع تعمل أخ مخانس هراجي سلام عليتي قرمي الناس حقنا نقدر راح تسمع زلا قدس ميكائيل زمثل تونكم أمو منعها بنا حراي قدس ميكائيل زمثل كل عام تولدوا تصبقوا كي خرمو يتصبق ده لا معك ملك حد أيستوني لإمبر أبورخ أيازر أبورخ فقيدهم ليه مسلم ترحهم تاريخ مسلم حج حزب التحول بابيس نبي بفالي بابي نبيبي وترك لي بابي نبيبي أفاليتني هو خمي بابي نباب خيت بري ليكو بابي نبيبي أفاليت وايو بيب تجمير أقوال مالتي تشاو تحجي نسخاس تيمك حسب زل خيو دقيق حس بقى تصبو خعصود خعصحين جزء خصن حال كله ترينينج ها بأقباو مالتيو تملك عبز الله إيو تبلك هذا لكن سمع هذا زي سمع هاي أنا قرأ لك أكو ملك حاسب كاي ستني لي إمبرت بلا أنا قرأني أتمثل أسكبر يا نعم حق ريكم مرة حزب التحول تصبو سلاسل فقدوا لنا مو حد يخنقب أتصل ناس كيش تعيز بلتقول داي إذا جمجمنا حزنا بتبيلي في خمل الاسم مالتي كوينات يمتصلوا سلازي أنت بيلي في منجستي زول حزي كوينات أنت متصيو منجستي يقولون
ስለዚ ሓድነት ባይዘወይ ዓላማ ኣብ መሪሕነት እዩ ዝረጋገጽ ስለዚ በተለይ ኣባላት TPLF ንኹም ተደጋጋሚ ተዛረቡ ነርኩም ታምኑ ማለት TPLF እዚ ታይ ከም ዝደሊ ከፍልጥ ኣለዎ ታይ ከሳኺዕ እዩ ዝደሊ ክግልጽ ኣለዎ ታይ እዩ ከሳኺዕ ዝደሊ ስለዚ ምክንያቱም ሓድነት ዝመጽእ ኣብቲ ዓላማ ኢኻ ትእከብ እምበር ንኣብነት ሃገር ዝብል ተኮይኑ እቶም ሃገር ዝብሉ ሓይልታት ክእከቡ እዮም ቀፂሉ ነቲ ዝመጽእ ኩነታት ከመይ ንሸግሮ ዝብል ድማ ታይ ዓይነት ንኹሉ ዝእክብ ፕላትፎርም ይህሉ ዝብል ድማ መርኣይ ግድን እዩ ስለዚ ካብ ሰብ ወፂና ስትራቴጂካዊ መፍትሕ ክነቕመጥ ተኮይና ታይ ዓይነት መንግስቲ ሃለወና ኩናት ይመጽእ ስለ ዘሎ ካብ ዝብል ያነ ታይ ዓይነት ሓቋፍ መንግስቲ ሃለወና ሓደ ታይ ዓላማ ሃለወና ታይ ክነሳኺዕና ንቃለስ ዝብል ነቲ ዘሎ ትግራዋይ ክእክብ ይኽእል ኢለ ይሓስብ ብስራይ ብሓፂሩ ቶም ዝቃወሙ እኮ ካልእ ስራሕ የብሎምን ሓሳቡን የብሎምን ሓሳቦም ሓንቲ እያ ንሳውን መንግስቲ ተገልቢጡ ዝኾነ ግዜ ፈሪሱ ክምንብረጽ ገለገለ ዝብል እዩ ዘለዎም ቶም ተቃወምቲ ገለመለ ዝበሃሉ ሕጂ እውን ንሳ እዩ ዓይነት መንግስቲ ኢና ክንተክል መንግስቲ ምኽፈርስ ምዃኑ ገለገለና ዝብልኣት እዮም ጽንሒሎም ከዓ እናሃለውቱ ውግእ እናሃለውን ገለገሊኦም መረጽ ከመጽእ ስለ ዝኾነ ሽዑ ከመይ ኢና ክንገብሩን ዝብሉ ነይሮም እዮም ማለት እዩ ወይሉ ነቲ ህዝቢ እምበር ወይሉ ዝወለደክን እምበር ዝወሰደክን ይፈትሐክን ዝበሃል ናይ እዚኦም ጉዳይ ባይዘወይ ብጣዕሚ ምሕዘኒ ተቃውሞ ሰልፊ እዚ ባይዘወይ ተቃውሞ ሰልፊ አንጻር ህወሓት ገለገለ ዝበሃል ኣይኮነን ተቃውሞ ሰልፊ ብዛዕባ እንታይ ዝምልከት እዩ ደሞዝ ይወስኸና እዩ ዝብል عم غلسي حيال سلام أو سلفنيو جزعيلهم لحسونيو لهمامات ويكعنا مرات انشارة لقيتهم سبات مالتيونا ايشي سراويسي تقمات قمي قرين نيلو دوم دي تخفل قوي تقمات قمي قرين نيلو سي سلام أو سلفوتيو بحق ديوتي بحقي رايزاوي أنا تايل حسن أقول لي بقول لي أنا تايل حسن من هذا ود ورده ومستمتع عدم اللو تعيشوا له ويلقونا مرحتو عايشهم له لقونا مرحتي أبنا تقرأ له لقونا مرحتي بعيشهم له تعيشهم له يبالع خنو ويكع تجاعتهم له ما أتم باس دم كتقع في ود مرام كل عنيو 3-4 عامت مولود ناتمي نعسل بوت أيام لو توما زي همدانا جيتا توردا ليدلي ون هالو تاجرو سلفنا وصدو لا أنا يننجا قرنا يدو همزلي يبلنا يدو كراج نحاس خموسا وينتر نحاس خموسا كذا نحاس خموسا رني رافنا جيتا توردا تستوعب تقولكم زي أول سخبا جيتا توردا كأوتم فيلم سلس سقوم تاد نتاديو ميرمنا إذا هو نخميو حيال قمتي قمت زي بتعمي حياليو انويس نماني وصخلنا زولو تدموز ونسون مساكحيو ماني يخصخلنا ما بقى يخصخ كم من يخصخ بصر ماني يخصخ حيد بجت على ديو بتحد وجن وقي مسألة يبل بتحد وجن دموز وصخلنا لو يبل زين إيش اللي بارادوكس يخوين نزلس كتحته دحن صاني حب على جزيخ فتح يخوني اللي أنا قمت كم شعبية بينو زوننا برايفت ليميتد كامباني حلفنا تستوي سنة والكات كالب تقرأي تبحل نميلو خم دليتو خم قعتو ومبر كفيل زنبر الله هاجر تقرأي كن فترة يكونن هاجر نقول زلنا رهوان قصنا سنتهم لما عاد ديمقراطية السلام نسوي تقرأي تمس هاجرين خم فت زي كعب ما قد حوا حتى راح يرجع ما قد دونا ترحوني يرجع قصد كلهم دكز تقرأي كلهم ودوات ودو في تقرأي بزحات يوم دكا استفلا لي دليتات ما قد تتكعلهم صبغ تخجوروا استفلا لي ما قد يبهجو زي ما قد زيهن مهين كبها لخد الله مستقارو ودبات زي تسمع مع خاص مس أورومو مستقارو زي مخركاس مس أمريكا تنصب زكويتو ناوزود كاتزيو صحنا ما يجي كم جمر يجمر سب زروات السمع ممارسة حسابات السمع كله تقرأي ممكن نحن مخالن يرب نحن أين نفلت الكه no impossible انت خوينون نتفق تقرأي خون زخل ما قد زي مالتي يا أخلنا با انويس صبغ زربا اسكي نفط تغطو زلخا نسقر تماسا سالو مالتي انت معلتي يخن ورينا تقرينا لنا لو مخن دزخن غوبتينا انت يادلي سلازي اتي وشطاو كنتاتنا اثيوبيا خرا خلو
ኩናት ኣብ ኦሮሚያ ኣሎ ኩናት ኣብ ክልል ኣምሓራ ኣሎ ጉዳይ ትግራይ ነባሪ መዕለቢ ኣይረኸበን ኣሎ ኣብ ክልል ሶማልያ ናይ ኦጋዴን ምንቅስቃስ ኣሎ ናይ ሃገራዊ ግንባር ሓርነት ኦጋዴን ምንቅስቃስ ኣሎ ኣብ መንጎ ብዙሓት ክልላት ናይ ዶብ ምስሓባት ኣሎ ሓሊፉ ዝውላዕ ግጭታትን ኩናታትን ኣሎ ስለዚ ኢትዮጵያ ከምዚ ኣመሰለ ዓዘቕቲ ናይ ቅልውላው ጥሒላ እንከላ ኣብይ ኣሕመድ ንኤርትራ ክወርር የምባል ምናልባት ወይ ጽላለ ክኸውን ይኽእል እንድሕሪ ገይሩዎ ከዓኒ ብናተይ ገምጋም መጀመርያ ናይ መወዳእታ ናይ ስልጣን ክኸውን ይኽእል ዝብል እምነት ኣለኒ እሺ ቀጸልና ናብ ኪሮስን ናብ ካሊድ ዓብዱን ማለት እዩ ኪሮስ ተቃላሳይ ደፋር ገለ ክኸውን ይኽእል እዩ ግን ቁሩብ ልቦና ጉድል ትብል እያ ኣብታ ኣዘራርባ ምክንያቱ እስኻሲ ስጋዕ ንዓኺ ደይ ተባሃልካ መን ኢኻ ንብርጌድ ንሓመዱ ወኪልካ ትኸይድ ብርጌድ ንሓመዱ ዘይወከለካስ ብናትካ ርክብ ተፈጢርካ ወይ ንብርጌድ ንሓመዱ ይኮነን ተባሂሉ ይኺድ ሂዱ ፈትኑ ኣነ ክኸይድ ኣይክእልኒ መርገፂ ንጹር ነይሩ ብልዕሊ ኣብዪ ዝወሰድክዎ ነዊሕ ግዜ ኣብዪ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ ህዝቢ ኣምሓራ ኣብ ልዕሊ ህዝቢ ኦሮሞ ዝወሰዶ እንዳረኣኹ ኣብዪ ኣብ ዝመርሖ ኢትዮጵያ ኸይነ ክቃለስ ፈቃደኛ ኣይኮንኩን ዝንጹር እዩ ነይሩ ግን እዚ ትገብሮ ዘለኻ ግን ብርጌድ ንሓመዱ ክማቃቅሎ እዩ ምስ በልክዎ ቃል ብቃላ ዝበለን ንሳያ እታ ናይ ኪሮስ ከዓ እዚኣ እታ ግናይ ብሕጂ እውን ንሕና ሰው ክንብል ኢና ቃልሲ ጥራሕ ይተዓወት ፀገም የለን ግን ክዕወት ኣይክእልን ይመስቶም ምስኡ ዘለውን ክበኣስ ጽምዶ 18 ሒዛ መጽያላ ማለት እዩ ህድሞና ቲቪ ስለዚ ጽምዶ 18 ክጠቃለሉ ዝኽእሉ ጽምዶ ኣብ ናይ ዩናይትድ ኔሽን ተመዝጊባ ገለገለ ዝብል ኣብቲ ክስ ኮይ ኣብቲ ክስስ ተመዝጊባ መመዝገባ ሰሚዕኹም ዶ ገለገለ ዝብል ነቲ ክስ እዩ ጽምዶ ብዝባል ሓድሽ ርክብ ንዓና ክወግና ይመፀሎ ዝብል ክስ ምሻሎ ንሳ እዩ ከም ምዝገባ ቆፂርዋ ዘሎ ኤኒዌይስ ካልኦት እውን ኣሎ ኣብ ጽምዶ ታይ ዝበሃል ዝገበሩ መሰረት ዝገበሩ ናይ ብዛዕባ ርእስቲ ጽምዶ ተላዒሎም ዝተወግዑ ማለት እዩ ዑስማን ሳልሕ ኣብ ሚኒስተር ማለት እዩ ኣብ ዩናይትድ ኔሽንስ ኣብ ዝገበሮ መደረ ጉዳይ ኢትዮጵያ ይልዓልን እዚ ንመንግስቲ ኤርትራ ኣይሕጎሶን ትብል ቢቢሲ ማለት እዩ ብኻሊእ ባህላ ኣሜሪካ ብዛዕባ ጽምዶ መብርሂ ክህበና ብዝብል ንኣወል ስዒድ ዕድመ ዘቕረብሉ ደላሎኸ መን እዮም ዝብለሎ ደላሎ እዮም ብዛዕባ ጽምዶስ መብርሂ ክህበና ኢሎምስ ይድልን ኣለዎ ገለገለ ዝብል ወዘተ ገለ ማለት እዩ ብኣወል ስዒድ ፕሮስ ተገይሩ ጽምዶ 18 መጽየሎ ማለት እዩ ሕጅውን ተመሳሳሊ ስለዚ ኣብ ምናልባት ሎም ዓንድ ወይ ጽባሕ ኣብ ክዝልቀቕ ይመስለኒ ኣብ ናይ ቻናሎም ፊቸር ታይ ዝበሃል ፊቸሪንግ ወይ ከዓ ኣብ ኡሲ መጀመሪያ ዘርጊሖም ኣለዎ ቀዲሞም ቀፂልና ናብቲ ቀፂል ዘሎ ጉዳይ ኤርትራውያኖች እኔ ለህዝቡ መልእክት አደርሳለሁ በኢትዮጵያ ጉዳይ ወንድሞች እህቶች የፈለጉትን ቢነጋገሩ ጣልቃ ስለዚ አመትገቡት በሙሉ ጣልቃ አማኸልሲ ኣይትእተው ብዛዕባ ጉዳይ ዓድኹም አንተ ዘይኮይኑ ሳይትእተው ይዝብል ሓራይ ግን ሎም ኩልኹም ይዝብለካ ወላ ንዓይውን ኣብ ርእቶ ዝርእሲ መብዛሕቱ ዘስሕቀን ርእቶታት ማለት እዩ ታእቲ ካብ ብዛዕባ ናይ ኤርትራ ጉዳይ ታእቱ ጣልቃ ታእቱ ይብል ገለገለ ወይ ከምዚ ንምንታይ ኢድ ተእቱ ኢንተርፊር ትገብር ገለገለ ዶን ኢንተርፊር ገለገለ ይብሉሞ መብዛሕቶም ዝዛረቡ ዘለዉ ግን ብዛዕባ ናይ ትግራይ እዮም ኤርትራውያን ኣይረአዮም ዲ ዘሎ ሰብ ይብል ብዙሕ ኢትዮጵያዊ ብዛዕባ ኤርትራ ይዛረብ ዝውዕል ዘሎ ብዙሕ ኤርትራዊ ብዛዕባ ኢትዮጵያ ክዛረብ ግድን እዩ ስኡልካ ናይ እዚ ስኡል እዩ ማለት እዩ ቀፂልና ናብቲ ቀፂሉ ዘሎ ርክብ ዕጉታት ሰባት ማለት እዩ ዝተገብራ መንጎ እስራኤልን ሓማስን ዝተገብረ ርክብ እዩ ዝትሪእዎ ዘለኹም ሃንድ ኦቨር አልጀዚራ ከም ዝበሎ እንድሕር ዳ ኮይኑ ኣስታት 28 ዝኾኑ ዕጉታት ሰባት ማለት እዩ ብሰላም ናብ ቤተሰቦም ተራኺቦም ከም ዘለው እዩ ተዘሪቡ ዘሎ ሰብ ብጣዕሚ ተጫናኒቁ ነይሩ ማለት እዩ ናይ ባሕቂ ውግእ እዚኣ ዘላታ ዓለም ኣብ ካልኦት ጉዳያት ከም ዝትሪእዎ ዘለኹም ፀገማ ትፈቲሓ ዘላ ብምርኻብ ይኹን ኣብ ወዲ ሰባት ብትገብሮ ናይ ኢኮኖሚ ምምዕባል ይኹን ኣብ ጠቕላላ ዝመጽእ ለውጢ ይኹን ማለት እዩ ፀገማ እንዳፈትሕት እያ ትርከብ ዓለም ብጠቕላላ ግን ንሕና ከዓ ክንጅምሮ ንብል ሓዲስና ከይንብል ኣባና ዝኣረገ ጉዳይ እዩ ካልኦት ሰባት እንትገድፍዎ ንሕና ንጅምረሉ ምክንያት እንታይ ምዃኑ ኣይርድእን ኣነ ብዘይገድስ ግን ሕጂ እውን ነቶም ኩናት ውግእ ወረውግእ ዝብሉ ዘለዉ ሰባት ምኽርና ተመሳሳሊ እዩ ተዓቀቡ እዩ
ጻድቃን ልኡኽ ናይ ፌደራል መንግስቲ ኮይኑ ንትግራይ ኣትዮም ነበረ ነቲ ኩናት ከም ዝወልዖን ነቲ ኩናት ከየመሓድሮም ነበረ ድሓራ መጨረሻ ከይዱ ሕጂ ሕወሓት ተዳኺሙሎ ምስ በለ ናብ ዘተ ናብ ፕሪቶሪያ ከም ዝኸይድ ዝገበረውን ጻድቃን እዩ ተቐንዲ ናብ ፕሪቶሪያ ንኽኸዱን ናይ ፕሪቶሪያ ተደራደርቲ ኮይኖም ሕወሓት ከም ወከልቲ ኮይኖም ክመፁ ዝተገብሩ ንሳቶም እዮም ባይዘወይ ኣብቲ እዋንቲ ናይ ሕወሓት መራሕቲ ተሃሚሎም እዮም ምክንያቱ ጻድቃን ጥሮተኛ ጀነራል እዩ ማለት ተባረረ ጀነራል እዩ ናይ ሴንትራል ኮሚቴ ኣባል ኣይኮነን ሕወሓት ኣባል ኣይኮነን ካብ ዝባረር ዳርጋ 20 ዓመት ቀሪቡ እዩ ስለዚ ብዝኾነ ይኹን መለክዒ ጻድቃን ናብቲ ውክልና ናይ ህዝቢ ትግራይ ናይ ሕወሓትን ክመጽእ ኣይነበሮን ዳክማሎ ክመጽእ ኣይነበሮም ግን ኣብኡ ተሃሚሎም ተደናጊሮም ወይ ብግርህነት ገይሮም ክኾኑ ኽእልዮም ተዓባይ ስሕተት ናይ ሕወሓት ንሳ ነይራ ጻድቃን ወኪል ኮይኑ ክመጽእ ኣይግብኦን እዩ ነይሩ ስለዚ ሓሶት ዲ ሓቂ ንስኻትኩም ኢኹም ትፈርድዋ ማለት እታ ጉዳይ ሓሲቡሊ መጽኡ ካብ መጀመር ጀሚሩ ንኽዋጋእ ኢሉ ተላኢኹ እዩ መጽኡ ገለገለ ወዘተ ዝብሉ ወግዕታት እዮም ዘለው ኣነ ግን ኣብ መወዳእታን ክልቲኦም መንግስታት እንዳዞረ ይድምን ከም ዝነበረ ኣብቲ ምጅማር ኩናት ድሕሪ ዝተወሰነ እዋን ግን ንባዕሉ እውን ከም ዝኣተወ ፈቐዱ ይጎይ ከም ዝነበረ እኳ ደኣስ ኢሉ ማለት እዩ ብስሩን ሓያላት ቃላት ካብ ዛረቡ ዝነበረ በልዎም ድሕሪ መጽኦም ንዓድና ከወግኡና ዝብል ዘረባ ዛረብ ዝነበረ እዩ ታሪክ ግን ከመ እዩ ተጸሊኻዮ ሰይጣን እንተፈቲኻዮ መልኣኽ ከምሲልካ ናይ መቕራብ ስራሕቲ ከምታት ኣለው እዮም ገለ ይሪኦም ኣለኹ እዚኦም ጥልቆምቆም ዝኾኑ ዘረባታት እዮም ኢንወይስ እቲ ዝብሎ ዘሎ ሰብኣይ ብመሰረቱ ዝኾነ ይኹን ዓይነት ናይ ኣተሓሳስባ ፀገም ኣነ ብውልቄ ይረኣኹሉ ሓንቲ ፀገም ካብ ዝረኣኹሉ ንሱ እውን ብድፉን ማለት እዩ ኣብኡ ኣብ ትግራይ ምምሕዳር ኣብዮም ስለ ዘሎ ከምዚ ይገብር ስለ ዘሎ መንእሰይ ክዕምፅ ኣሎ ገለገለ ዝብሉ ናይ ሓባር ዝኾኑ መናዓዓብቲ ቃላት ተዘይ ኮይኖም ወይ ከዓ ከይዱ ክዋጋእ ኣለዎ ብሓይሊ ክነምፅኦ ኢና ገለገለ ዝብሉ ቃላት ሪኤሎ ኣለኹ ኣብ ፀገሙ ማለት እዩ እቶም ካልኦት ዝተረፉ ብዛዕባ ዓዱ ዝዛረቦ ብዛዕባ ህዝቡ ዝዛረቦ ግን ክሳብ ሕጂ ብዙሕ ፀገም ኣነ ብውልቄ ይረኣኹሉ ዘይረኣኻሉ ድማ ይትዛረብኒ ካብ ምናልባት በዓል ወዲ ጣባ ካብቲ ናታቶም ዝገድድ ግብረ ክፋእ ዝነበረ ሰብ ይነበረ ወዲ ጣባ ትማሊ በፈርዞን ሓጅና ኢሉ ንሽረ ከቢቡ ነኽሱም ከቢቡ ባዕላ ወል ስዒድ ኸይቦም ክዛረቡ ተለውሲ ሽዑ በፈርዞን ሓጅና ይብል ነይሩ ከምኡ ይብል ከምኡ ኢሉ ይዛረብ ነይሩ ማለት ሕጂ ግን ልበውፅኡ ንሱስ ንኻልኦት ዝወቕሰሉ ሰዓት ከምኡ እዩ ግዜያ ዝረኸበ ሓምሓምስ እምኒ ይሰብር ዝበሃል ኣሎ ግዜ ዝረኸበ ብዛዕባ ዝኾነ ግዜ ዝየብሉ ሰብ ድሌቱ ክዛረብ የፍቅደሉ እዩ ኩነታት ማለት ዛስዋይ ከምኡ እዩ እቶም ሓሰውቲ ቁንዓት መሲሎም ክረኣዩና እቶም ቁንዓት ከዓ ሓሰውቲ መሲሎም ክረኣዩና ግድን እዩ ግን ንሕና ኣብቲ ዘለናዮ ወይ ከፈተኽ እዩ በቃ ቀጢልካ በቃ ሓቅን ሓቂ ማለት እዩ ሚኒስትር ኦፍ ትሩዝ ኮይንካ ምቕፃል ሓቂ ኣንጻራዊ ስለ ዘይኮነት ፕራግማቲክ ስለ ዝኾነ ትሩዝ ኣብ ልዕሊ ኣንሕርዳ ኮይና ይፅቡቕ ዝብል ግምት ኣለኒ ንሪኢቶ ኣለኒ ኢሉዋም ቀነ ኾነልኩም ይምነ ሻው ዳሕና ቀኒዮታም Good light. نحن حضرت حواتي ما نطيب